بیا گیٹ پچے بیا۔ السلام علیکم۔ سلام، بیا اڑے گلوکار علی، تو کجا ئے؟ جوڑ ئے وشے؟ برابر، طبیعت وشے؟ خیر ئے، تی جوڑ ئے طبیعت؟ الحمدللہ، اللہ شکر، تو تی حال دے؟ تی چی حال وال ئے؟ الحمدللہ، برابر، تو تی حال، تو کجا گو؟ ما بس ہمینگو باغیچہ آتگوں۔ اچھا، باغیچہ، پہ سیل تفریح اتکگے؟ آن، ما ہمینگو آتگوں علاقہ چکر کنینے، موسم چارگی، چونے شہر جوانے علاقہ یا نا؟ اچھا، بلے توڑا گردتگے بازار ءَ نا؟ نہ، بازار من تنی دی نہ گردتگ و بازار من پر تو انتظار بیتگ تو من برے۔ اچھا، من ترا بہ برے۔ او۔ انو آخر ٹیم شتا، تو کم واپس آرام کا، گڑا بیگاہ ترا انشاءاللہ برے پدا بازار ترینی ترا۔ گڑا صحیح ہے۔ بازار من جوان گردینے۔ جوان ترا گردینی، پریشان مبو ہچ۔ ہاں، بس منی پریشانی ہمیش من سنگت نے من گردینی۔ ما ترا وا گردینی شب بے کامت زندگی پریشان چیا۔ ہاں۔ ترا وت بری پریشان چ مبو۔ ہاں، بس منی پریشانی، اللہ خیر کے گڑا منی پریشانی تو دور کا۔ دور بھی انشاءاللہ تے پریشان، پریشان مبو۔ تو انچو کنے، تو سفر بوتے تو کم واپس نو۔ کنے، ہاں، ما ماریں تے ورگ مرگ تیاری کئی۔ ہاں، منی ورگ تیاری اب کنے، ٹائٹ کنے، من کم وارت نہ کہ من باز وری۔ من باز تر کدے پریشان مبو ہچ۔ صوب منی 14 نان ناشتہ ہے۔ 14 نان اللہ خیر کا۔ اللہ خیر کا انشاءاللہ۔ 40 نیم روچا وری، ہاں۔ 40 شاما وری۔ ارے اللہ خیر کا، اللہ غفور رحیم ہے۔ ٹوٹل تو 120 نان بجانے پما روچے ٹوٹل ابھی بے۔ شر انشاءاللہ خیر بھی انشاءاللہ۔ نا گڑا صحیح ہے۔ مارے تو واسطہ تو واپس گڑا۔ ہاں، من واپساں۔ اے شوت گڑا مردم وابی بجاں۔ جڑکا درا دے۔ اللہ اکبر۔ بسم اللہ الرحمن الرحیم۔ ارے خارانی۔ او چال جوڑے۔ برابر ہے۔ دگہ خیر ہے۔ تو میں سوار کو پدا وقت تو۔ من ہمائے واب بیتگوں، من رابند سفر بوتگوں، ژند بوتگوں، چال۔ ہاں، ژند بوتگے۔ ہاں۔ شر برے بازار اوڑا۔ برے گڑا ریم بازار کمو من اب گردے نا۔ ہاں، برے۔ جوان جوانیں جاگہ بازار ہوٹل من چا ما بورا ہے نہیں۔ ہاں، وارنٹ ترا پریشان ہو۔ اللہ خیر۔ ادا تو چما، ادا بچے مسیت ہاں۔ ہما شام کے مسیت تھی۔ یہ مسجد ہے ہو۔ ہاں۔ یہ بازار ہے ہو۔ ہاں۔ یہ بازار ہے۔ یہ بازار ہے، ہاں۔ ہاں، یہ مسجد ہے۔ چما شام کے۔ چما شام کے۔ پھر قبرستان ترینے۔ ما قبرستان نہ آیا۔ چی واسطہ؟ ما ترساں قبرستان با۔ قبرستان واسطہ مردم میرا گھر آؤ واسطہ، میرا ہر کدے من نہ من زندگ ہاں، ہر کدے مرت گڑا قبرستان ری من ترسی نہ۔ اے دمک چما شانک دے۔ اے گلہ یا، اے بورا یا، یا اے زر کہ ما شانک دینے۔ شر بریں، گسا رویں نو۔ برو ما کائی۔ شر گڑا، اوکے۔ سلام علیکم۔ وعلیکم السلام۔ لالا تو خیر ادا نشتگے؟ تو منا اے حالا بدے، اے چم یا بورا انت یا پیسہ کہ شانک دینے؟ چی بوتگ؟ من آتگ شبیک کرا۔ ہاں۔ شبیک من شو تی چمان انگو بشان، انگو بشان، آنگو بشان۔ مگی پیسہ اے بورا یا برنج مشانی نے۔ اے چم، اے چم بشانی پد من دست مٹ جنی بری۔ آرا نہ چون بری پدا۔ لالا، ہاں۔ مئے والی چے زبان ایشی چما شانک انگو بچا، آنگو بچا، مطلب انگو آنگو بچا۔